کمبل میں سو نہیں سکتے. لسٹ وچ نام لکھاون دی اسٹیج تے پیچھے لگا اسٹیج تے گجن چھوڑ لے تو جی حق تے ہی میدان تے آ نکلا مذہب قرآن وچوں رکھ فیصلہ تو قرآن تے آ قرآن دے بعد حدیث وی ہے او کہی احمد دے فرمان تے آ جے نہ لبھی مذہب قرآن وچوں ول بندہ بن ایمان تے آ. امیر شام دا ایک وزیر خاص ہے قصیدہ شروع جی فقیر شام دا ہوں راجے فقیر شام دا وزیر ہے عمر ابن عاص. عمر ابن عاص سلاح دیتی فقیر شام کو تیری شام میں ابو ذر غفاری نے آل محمد بڑے فضائل بیان کیتے ہوں آیا ہوئے یعنی دوڑا پتر حسن ابو ذر غفاری نے ایسے قصیدے پڑھے شام دے لوگوں کے ذہن کے اتنے حکومت راج بھی کرے دی فضائل علی دی ہوں علی کا وڈا پتر حسن آیا ہوا یہ موقع اعلان چکرا بستے رہو اعلان چکرا ہری تیرے کو ہاتھ میں کوس کے بعد کسی کا اعلان کرا جب پوری رعایت جمع سی تعلان کرے علی کا پتر جتھا بیٹھا ہوئے آوے بابے ترنگ خطبہ سنا دے کیونکہ وہ بچپن ہے وہ کو خطبہ آسی نا بیٹھے میں امام حسن کا خطبہ سنا والے بسم اللہ کیونکہ وہ بچپن ہے وہ خطبہ آسی نا وہ فلے لے لی جنہیں ٹھا ٹھپے مرے اندر آٹومیٹک لہ ویسے بھاویں جو دشمن آ سیاں بہوا کرسی چھٹ گئی اس بھائی جان یہ اکھے چک پا کے دے کمی نہیں ماں کا پترا بھاویں جو چھوٹا ہے یہ تو علی کا پتر غفیر اس اعلان کی تالی کا پتر جتھا بیٹھا ہوئے آوے بابے درنگ خطبہ سناوے میرا امام مجمع چڑیندے چڑیندے دشمن ممبر کے سامنے ایک نظر دیکھ کے اگر ہٹ ونجو ممبر دے غاصبو ممبر دا اصلی وارث آ گئے پورے ملک دا چھوڑے مجمع دی کہہ رہے پاس دشمن ہٹے تے حقدار آیا بھائی جان دعا کر چھڑایا اگر دل بڑھ ونجے تا امام نے خطبے دی ابتدا جڑے لفظ تو کیتی ہے اگر تسو حکم لیو تو عربی سونا ونجے تا کو ڈھال کے میں سرے کی چ پڑھاں اے بھائی جان صلوات باوازے بلند پڑھو نوکرا شبیر نوکرا ممبر تے کھڑا ہر جوڑی کھڑا تے اجازت نہیں دیندا
معافی مانگ کے اس نے جواب پڑھنا چاہنا. امام نجر نے آخیا میں مرد اور عورت پڑھا سکتا, میں تو ایویں پڑھتا رہا, ایک بندے کو کالا نان کھا جا. اچھا بسم اللہ شلا وسو اللہ ٹائم شلا سنے دعا مگی کر معافی دے سو تو سا گوت پڑ ٹائم اجازت نہیں دیا میں معافی کرا منگنا دعا مگی کر شل کی بڑھڑی ماں دے نال ہوندا جوان پتر قید نہ ہوئے صرف لسٹ اس نام لکھاؤ دے خاطر ملتان شہر اللہ میرے بھائی کل صاحب کا فرش کے واسطہ بچھایا میں نوکراں میں نوکراں پتر جی انہیں دعا منگی کر شل کی بڑھڑی ماں دے نال خود جوان پتر قید نہ ہوئے دوجی دعا منگی کر شل کے جوان بھرا دے نال دی نکی بھیڑ قید نہ ہوئے جوانی سلامت تری دعا منگے اگر ماں دے نال پتر قید ہو جائے بھرا دے نال بھیڑ قید ہو جائے تری دعا منگی کر انہاں کو پہچان والا کوئی نہ ملے صدقے تھی ہو جائے میرے پاس ٹائم ہوتا تشریح کر رہا وہ لفظ نہیں جڑے تیرے بچے نہ جانتا ہوا میں پڑھنا چاہنا جتھے جتھے بیٹھے نے آدر حسین توجہ میرے پاس اک جانے کربلا دی شیر دل خاتون چمدہ یادیں
ਵਾਲੀ ਸਿੱਧੀ ਆਈ, ਦਾੜੀ ਵੀ ਕਾਲੀ ਆਈ, ਜੇ ਦਿਲ ਜਵਾਨ ਨਜ਼ੀਮ ਛੋੜੀ ਉਹਦੀ ਕਮਰ ਝੁਕਦੀ ਆਈ, ਉਹ ਗਰੀਬ ਰੋਂਦਾ ਰਹਾ, ਰੋ ਰੋ ਕੇ ਹਵਾ ਜਦ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਵਜਾ ਇਨਾਮ ਗਿਣ ਕਿਉਂ ਨਾ ਗੁਜ਼ਰਾਏ ਜਿੱਥੋਂ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਬੁਗੜੀ ਮਾਰੋ ਦੀ ਵੇਖੀ ਆਈ ਬਿਬਿਆ ਦਿਓ ਮੇਰਾ ਲਾਲ ਤੂੰ ਮੌਤ ਦੇ ਚਾ ਮੇਰਾ ਡਾਢਾ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰਾ ਇਨਾਮ ਗਿਣ ਕੇ ਤੁਰਾਏ ਹੁਣ ਉਹ ਲਈ ਰਾਏ ਕਿਬਲਾ ਹਬੀਬ ਸਿੰਘ ਉਹ ਲਈ ਰਾਏ ਜੇ ਤੂੰ ਜ਼ੁਲਮ ਕਰਕੇ ਅੱਲਾ ਦਾਰ ਸ਼ਹਲਾ ਦਿੱਤਾ ਹਾ ਟਹਿਲਦਾ ਟਹਿਲਦਾ ਦਰਬਾਰ ਚ ਆਇਆ ਇਹਨੇ ਢੇਰ ਸਾਰਾ ਇਨਾਮ ਦਿੱਤਾ ਹੈ ਅਜੇ ਇਨਾਮ ਥੋੜਾ ਮੇਰਾ ਕੰਮ ਬਹੁਲਿਆ ਲੈ ਇਹ ਆਦੇ ਆਪਣਾ ਜ਼ੁਲਮ ਦੱਸਾ ਹੁਣ ਜਿਹਨੇ ਚਾਰ ਜਾਂ ਪੰਜ ਸਾਲ ਦੇ ਸੰਧੀਆਂ ਧੀਆਂ ਜਾਂ ਭੈਣਾਂ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਸ਼ਿਮਰ ਹਰਾਮੀ ਬਕਵਾਸ ਕਰਕੇ ਦੇ ਸ਼ਿਮਰਾ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਕੋਈ ਨਹੀਂ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਮੇਰੀਆਂ ਹੈ ਕਮੀਨਾ ਦੇ ਬਗੈਰ ਤਾਇਨਾ ਹੁੰਦੇ ਲਾਲਚ ਚ ਤੂੰ ਮਸੂਮਾ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਨਾ ਰਹੇ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਅਗਰ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਮਾਫੀ ਦੇਵੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਜਾ ਤੇਰੇ ਕੋਲ ਟਾਈਮ ਹੋਵੇ ਤਫਸੀਲ ਨਾਲ ਨਸਾਂ ਕਮੀਨਾ ਦੇ ਸ਼ਿਮਰਾ ਜਿਤਨਾ ਤਫਸੀਲਾਂ ਦੱਸੇ ਸੇ ਜ਼ਿਆਦਾ ਇਨਾਮ ਪੈਸੇ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਮੈਂ ਤਾਜ਼ੀਆਂ ਨਾ ਬਵੇਂਦਾ ਬਵੇਂਦਾ ਟਿੱਬੀਆਂ ਚ ਲੈ ਲਿਆ ਮੈਂ ਕਿੱਥੇ ਕਿ ਗਰੀਬ ਹੈ ਜਿਹੜਾ ਦੀ ਕੁਛ ਸੱਜੇ ਸਾਨੂੰ ਤੇ ਬਹਾਈ
لسان العارفین